إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلوات اللهم صل على محمد وعلى محمد. مرحومہ واسطے سورہ فاتحہ بسم اللہ. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. میرا اللہ نصور کا نصواب صدقات خیرات کلام پاک ذکر و اذکار واعظ و نصیحت ثواب بحق محمد و آل محمد علیہ السلام بالعموم جمیع مرحومین مومنین و مومنات بالخصوص میرا اللہ اس مرحومہ مخصوص روح کو پہنچا. الہی آمین. میرا اللہ مرحومہ دے لفظیات معاف فرما، درجات بلند فرما، منازل آخرہ آسان فرما، الہی اعلی علیین جگہ عطا فرما. محمد و آل محمد علیہ السلام دی شفاعت نصیب فرما. میرا اللہ مرحومہ دے پسماندگان کو صبر اور اجر عطا فرما. سب عرضی سماوی آفات بلیات تو محفوظ فرما. عرضی سماوی فیوز و برکات تو فیض یاب فرما. سر حال تے رحم فرما، سر دعائیں کو مستجاب فرما. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار بجاہ محمد وآلہ الأطہار. اللہم صل علی محمد وآل محمد.